Dadu, report, Mukhtiar Ali Soomro, Pakistan peoples party ۽ Muslim league Nawaz جون وڪيٽون ڪرڻ لڳيون، متحده قومي موومينٽ پاران سولنگي هائوس تي شموليت programme zonal organiser Babar Abbasi جي صدارت هيٺ ٿي گذريو. M Q M peoples party ضلع دادو جي ڊپٽي جنرل سيڪريٽري ۽ سولنگي برادري جي نيڪ مرد علي بخش سولنگي، مسلم ليگ نون ضلعي دادو جو سينيئر نائب صدر محمد عيسيٰ سولنگي متحده قومي موومينٽ پاڪستان ۾ شموليت اختيار ڪري ڇڏي. ان موقعي تي ايم ڪيو ايم ضلعي دادو زونل آرگنائيزر بابر عباسي، سرپرست اعليٰ اڳوڻو سول جج سوداگر علي سولنگي، پي ايس دادو صوبائي اميدوار Shahid Ali Solangi, Mumtaz Solangi, N A Dadu Johi, M N A اميدوار وڪيل Abdul Majeed Chauhan, Dadu zone senior member Ghulam Mustafa Lund, member Ayaz Ali Sial, city member Ghazi Solangi, city member Ghulam Muhammad Solangi, election cell incharge Hafiz Abdul Majeed Solangi, Muzaffar Ali Solangi ۽ ٻين شرڪت ڪئي. ان موقعي تي پي پي ضلعي دادو سينيئر اڳواڻ علي بخش سولنگي، مسلم ليگ نون اڳواڻ محمد عيسيٰ سولنگي هميشه لاء پنهنجي پارٽين کي الوداع ڪري ايم ڪيو ايم پاڪستان ۾ شموليت اختيار ڪري ڇڏي. ان موقعي تي ايم ڪيو ايم جي ضلعي اڳواڻ پاران ايم ڪيو ايم ۾ شموليت ڪندڙ اڳواڻن کي اجرڪ ۽ گلن جا هار اوڍائي نعرن جي گونج ۾ سندن استقبال ڪري welcome ڪيو.